Numéro بتاع les étudiants. site بالضبط. Essaye de rajouter عمل include هذايا البيتس sdc++.h تجربها وقول لي. مدام Oui. مدام سامحني بالله نجم تعاودي الكونستركتور باغ ديفو شنو هو بالضبط اللي يسألك عليه سليمة؟ Le constructeur par défaut, c'est un constructeur sans paramètres, d'accord, dans lequel on initialise les attributs. معناها هنا مثلا حتى كان ما معناتها أنا سامحني نشوف عليك، أنا هوني عملت دو زون، عملت constructeur par défaut وعملت le constructeur avec paramètres. معناها كان نعديلو lorsque je crée معناتها un objet sans paramètres, il va faire appel au constructeur sans paramètres, اللي هو le constructeur par défaut. وكان عملت création d'un objet avec paramètres, donc je vais faire appel au constructeur avec paramètres. D'accord. ميرسي عايشك. به وين وصلنا احنا؟ به به autre question بربي كان فما question نجربوها توا مع بعضنا ونشوفوا. C'est bon. C'est bon. On passe à l'exercice suivant. Vous avez une autre question ou une autre proposition à tester? بربي صاحبتكم سي بون جربتها متاع السيين نو اسكو مشيت لك والا لي؟ مادام قاعد جرب فيه. باهي قول لي كان شنو المشكل. Alors, je passe à l'exercice suivant. L'exercice suivant. Alors, l'exercice suivant, donc, vous allez avoir une classe employé. Donc, oui, un employé est connu par son nom, son matricule. Donc, oui, une matricule, c'est un identifiant unique. Ou le matricule, ça va être de l'auto-incrémentation. Hein. On a un indice salarial. Le salaire est calculé en multipliant cet indice par une certaine valeur qui peut changer en cas d'augmentation générale des salaires, mais qui est la même pour tous les employés. Donc, on a comme constructeur, méthode pour méthode affichée ou méthode calcul salaire. Par la suite, je crois que certains employés ont des responsabilités hiérarchiques. Donc, il y aura une autre classe, اسمها responsable. Donc, la classe responsable, donc déjà فيها un ensemble d'employés. Donc c'est un tableau déclaré dynamiquement. Ok. Donc, باش نخدموا معاكم أنا توا. ما عنديش حاضر. Alors.
Mais alors, donc, on a une petite correction, mais non, je sais pas où elle est, en tout cas. Donc, il n'a pas imposé la stratégie du début. Donc, on y m'appelle. Donc, je n'ai dans un seul fichier. Alors, donc, j'ai la classe employé, il a son nom, le matricule, l'indice salarial, ou l'indice salarial, il va être une autre valeur, اللي قال عليها. Voilà, donc le salaire est calculé en multipliant l'indice par une certaine valeur qui est fixe, qui peut changer en cas d'augmentation générale des salaires. Mais pour l'instant, elle est fixe et qui est la même pour tous les employés. Donc, ça sera par exemple une valeur égale à 12 qui est statique pour tous les employés, qui est la même pour tous les employés. Donc, on a un constructeur, d'avoir un constructeur avec paramètres pour initialiser le nom, la matricule, l'indice salarial. Écrire, c'est pour afficher la matricule et l'indice salarial, ou la méthode salaire qui va calculer en s'appuyant sur l'indice, sur la multiplication de l'indice salarial fois la valeur. Madame, Oui. Normalement, le matricule auto-incrémente. تنجم تعملها oui mais هوني ما طلبش هوني bon ما قالش auto incrémentation bon juste il y a un identifiant unique وكهو mais تنجم تعملو oui تنجم تعمل donc il faut créer une autre variable statique pour l'incrémenter et stocker le résultat dans matricule. تنجم تعمل de l'auto incrémentation pour la matricule. Ensuite donc on a la classe responsable, donc il va hériter de la classe employé. Donc le responsable, il va gérer, plutôt il va diriger certains employés. Donc chez Daran, un tableau d'employés. Donc on y ça met en subordonné. Donc subordonné, c'est un tableau d'employés. On voit dans un tableau déclaré dynamiquement. Donc on y déclaration orale. Normalement c'est employé étoile. Normalement. Je vois déclaré dynamiquement. Ensuite, donc on y a un constructeur responsable, donc lequel il va je vais aller. Alors, donc on va faire appel employé, voilà, avec string titre. ربي تبعوا معايا راني قاعده نصلح فيه الكود. Ensuite on a affiché subordonné direct. Donc on va faire appel à la méthode écrire. Madame, مش déclarer dynamiquement لازم نعمل allocation في الconstructeur. Oui. Donc on y subordonné. لازم ندخل le nombre des employés كattribut. ندخل tableau madame. Voilà. ثاني نجم هوني معناها directement تعديلو un tableau d'employés ولا لا؟
اي صحيح، ما انت قلت شو اسمه ديكلاري ديناميكمون. مادام كيف ما تعرف؟ جاش بالفيكتور كيف يقولوا ديناميكمون. نعم. نجمش نعمل بالفيكتور كي يقولوا ديناميكمون. نجم، oui, bien sûr. نجم هوني نعمل فيكتور d'employé. Oui, نجم. وإلا تعمل هوني employé étoile subordonnée égale new خاطر أنا بعد باش نعديلو في البروغرام باش نعديلو في البروغرام برينسيبال ان تابلو d'employé حاضر معناها. معناها بالفيكتور يتعدى كيك من غير ما تعطي. نجم هوني تزيد معناها تعمل فيكتور كذا سي ان تابلو ديناميك الفيكتور. مادام يا اخي هنا في الكلاس مش ناقصه اتريبيو النومبر نتاع لي زومبلويي اللي هو ريسبونسابل عليهم. نجم ما تعرفوش من بون انا هوني ما نعرفوش من هذاك علاش سي ان تابلو ما ديناميك. تعرفوش، هو جوست تخلي معناتها اتريبيو تخص هيك الكلاس نتاع ريسبونسابل، ومن بعد تنجم حتى من بعد ما تدخلها في الكونستركتور من بعد ديك تعمل اللوكاسيون. نجم تزيد هوني اتريبيو عشان نسمي انت nombre subordonné c'est ça. ومن بعد تجي تقول له هوني subordonné égale new employé. bon انا عندي فيكتور هنا هوني donc soit كان باش تستعملوا الفيكتور donc ça va être une boucle de 0 à NBR sub وتعمل pushback. والا كانوا هوني معناها étoile étoile donc on y subordonné new employé de NBR sub c'est ça. صح ولا لا؟ وي. بين هوني مادام زاد عندي كيستيون كي هنا عملنا سيبوردوني ريسوا نيو امبلويي تو هوني كي مش يعمل اللوكاسيون تاع التابلو معناتها خذا كل كاز يستعمل في كونستركتور ديجا هكا اللي ديكلاريناه. وي انت كان بعد باش تعمل ان تابلو دامبلويي نجم من الاول فو كريي معناها امبلويي معناها فو كريي 3 امبلويي معناها بعد تستوكيهم في تابلو ولا تعمل اون بوكل وبعد معناتها فو موديفي معناتها تحضروا التابلو نتاعك دامبلويي باش تعدين بعد في الكونستركتور لهنا. فهمتك. مادامك عرفت خاطر حبيت انا كي حبيت نعمل مثلا تابلو وكي نعمل لالوكاسيون ديناميك نستعمل كونستركتور معناتها بالبارامتر ما حبش تمشي لي جمله كونستركتور مثلا نعمل كل امبلوي نحب نرمي السالير نتاعو مش سالير معناتها لي زاتريبيو نتاعو معناتها حبيت ما عرفتش كيفاش معناتها نستعمل اللوكاسيون ديناميك بكونستركتور فيه دي بارامتر. فهمتك. ما سمعتكش بالدي بربي عاود الكيستيون تاعك سامحني. قلت لك مادام في اللوكاسيون ديناميك حبيت نلوكي حبيت نستعمل كونستركتور كونستركتور معناتها نعدي له دي بارامتر ماهوش كونستركتور بار ديفو معناتها نيو امبلويي ونزيدو دي بارامتر معناتها كل كاز مش تاخذ مثلا دي بارامتر. اي ما حبش يقبلها لي ما حبش معليش ما حبش لازم امبلوي عنده كونستركتور فارغ وزوز معناها عنده كونستركتور افيك لي بارامتر. فوالا انا كي حبيت نعديله باللي بارامتر ما قبليش يا اخي مشيت عملت واحد بار ديفو وخليته هكا معناتها عملت زوز دو كونستركتور واحد بار ديفو باش نجم نعمل اللوكاسيون. اي معناها انت كي عملت نيو امبلويي هوني افيك دي بارامتر ولا سون بارامتر؟ كي حبيت نعمل باللي بارامتر ما حبش يقبله لي وانا ديجا عندي كونستركتور معناتها نعدي له دي بارامتر ما حبش يقبله لي. كاين كي عاودت عملت كونستركتور واحد اخر 100 بارامتر وعملت كيما هكا بالضبط. Alors, normalement, ça devrait passer على خاطر ما فماش علاش ما تتعداش. مش علاش نجربوها من بعد.
تنجربوها. مادام في السوبوردوني قال نيو امبلوي هذاك اونتر كروشيه مش بارونتيز سينو تعطيك حاجه بركه. Un nombre suivant. اه سينو تعطيك اوبجي واحد. مادام هو هكا سبوردوني مش فارغ ما عبيتش ما حدش فيه نقول خاطر لازمني دي بارامتر خاطر استني انا راني هوني باش نستعمل الفيكتور. ديما الفيكتور اسهل لي من مادام ما تنجمش الكونستركتور بتاع ريسبونسابل تعمل سيزين تاع لي زومبلوي اللي تحته الكل. باش نعملهم هوني يعني مش في البروغرام برينسيبال. نظهر لي جوست دوبا ما تعمل ريسبونسابل باش تحط في البارامتر نتاعو النومبر دي سيبوردوني ووقتها يطلب عليك اساميهم وماتريكول ما هي اوتوماتيك وكها اسامي وكها ولا تيست. نجم سي ان شوا معناها انت هوني دونك هوني نورمالمون le responsable c'est un employé وباش تعمل له هوني subordonné نتاعو دونك هوني vous allez باش تعمل une boucle for c'est ça. هاي بوكل فور. Donc sub plus en bas on va créer les justement subordonnés internes. Donc subordonnés donc subordonné de on n'a pas subordonné l'employé باش تعمل سيين وتحطها في سيبوردوني نو سيبوردوني فليش نو. شنو فيه l'employé non matricule indice salarial. Mais alors donc on y KD donc subordonné donc on y تعيط vous créez معناتها un employé c'est employé je sais pas et مثلا E égale en fait لازمنا يضل نعملوا سي ثاني. مادام انا عملت سيين حطيتهم في فاريابل ويت اخرين ومن بعد كي كملت السيزين تاعهم الكل عملت دخلته في ايجال نيو امبلويي واستعملت الكونستركتور بالبارامتر اللي خديتهم وبعد هذيك حطيتها في الكاز الجديده نتاع تابلو سيبوردوني. فهمتك. مادام وي مادام كي باش نستعملوا فيكتور ما باش نعمل بوش باك مش ماذا بيا نعمل معناتها اوبجي دو تيب امبلويي لبرا وندخله معناتها باش انا خاطر انا وي انا راني باش نحيا البارتي هذه خاطر انا جو بريفير نعملها في البروغرام برينسيبال. دونك هوني امبلويي لا حاجه لو حاطين امبلويي توال تي في الريسبونسابل يا اخي تبلو مشاني باش نعمل في وسط قاعده نبدل ما كملتش. دونك هوني في un vecteur donc de même هوني donc c'était هكا ça va. Donc afficher, donc on y afficher, donc on va faire appel à afficher subordonné direct. Donc on affiche ça le responsable, par la suite les subordonnés. Donc subordonné interne à on y voilà les vecteurs. Donc subordonné.size subordonné de i écrire. Alors
ما هي حاجة ممكن class vector. C'est bon هكا. دونك انا هدايا ما نلحقوش نرجع نشوف. Alors, le programme principal, donc je vais créer des employés. Donc l'employé, je vois un nom, matricule, indice salarial. Le vecteur d'employé et le titre. بربي تبعوا معايا قاعدين ما تتشيء كذا كذا. مادام ظهر لي في الفيكتور من غير إيجال في الانستيتياسيون. Ah, directement. خاطر جربت قبل. Oui, je peux l'égal. Égal, non?
اي بالليغال نورمالمون مادام باش خاطر إيه، تعملها بالليغال. ابليكاسيون تاع انسومبل معناتها ما تنجمش تكون من غير هيك. Alors, donc l'initialisation, donc Léonie, il a raison. مادام مش نورمالمون هذيك نزيدوها لبرا نعملوا Oui, employé de points en baquet casse. oui, oui. Ce que j'allais faire. Donc, employé, point, valeur égale à tous. التيب نتاعها مدام. Type نتاعها شنو؟ Un type, oui, j'ai oublié le type. Donc on y change code. Donc NMI. Alors, non matching function, puis NMI. الكونستركتور حطيته protected لازم يكون public خاطر ساعة. Le constructeur, il est correct. Et حتى الكونستركتور تاع ريسبونسابل زاد. شبيه؟ public. Non, bon. هذا محطوط protected. Non, c'est pas. مش comporté normalement. Protected ولا public مانيش باش خاطر مادام في المين انت باش كي تصنع اوبجي باش تعيط كونستركتور واحد دونس يكون public. أنا بدلني public. Public, employé. نسيت شيء.
مادام الكونستراكتور متاع الامبلوي ما تنجمش تعيط له في وسط البالي متاع الكونستراكتور متاع الريسبونسابل. عادي. هو غاديكا وقت اللي علاش يحب يعيط للكونستراكتور بار ديفو، هو يشوف هكا معناها لازمنا نحطو 2 بوان بعدك الريسبونسابل ونقولوا له يعيط للامبلوي اللي بالبارامتر. لا مش كيما من قبل شفناها الحكاية. لا مش نفس الحكاية، خاطر هو وقت اللي ما يلقاهاش هكايا باش يمشي يعيط للكونستركتور بار ديفو متاع امبلوي وما يلقاهش هكا، علاش خرج لك فيها ايرور؟ على خاطر البيت ثاني خاطر هو قبل ما يخدم الباري متاع الكونستراكتور هذاك لازمو المسك. باهي ما تعديت كيما قاصة هكا. ensuite شعلنا هوني باهي. مشكل هوني مادام انت اصلا تنجم تحطو فرد ضربة في الديكلاراسيون كي تحط. Oui, c'est ce que je suis en train de faire. Juste vérifier. ليه معناه من غير ما تقعد تعمل في تابلو تحطو امبلوي؟ كيف تقصد معناه؟ معناه ريسبونسابل كي ديكلاري فاطمة تكتب او ام بي ديك تحطو الطول تحل الاكولاد وتحط شكون او 2 3 وتسكر الاكولاد طول من غير ما تقعد تعمل في تابلو فيكتور وكل فرد ضربة معناه في وسط ريسبونسابل ار ان كيما حطيت النو هذيك. Oui, bon, directement, oui. Donc, on y معناتها
نورمالمون ما تمشيش خاطر اني مره جربت كي وما خدمتش. خدمت لي أنا عملتها امبارح خدمت لي. يعني فما بروبليم دو فيرسيون بطريقة اوبشن. Voilà, donc c'est un problème de version. La version antérieure. Donc juste زدتو هوني باش يقبل لي بالversion 11, hein, c'est plus 11. D'accord. Victoire. C'était un problème de version de compilateur, c'est tout. Voilà. Voilà donc avec Rawa. Vous voulez qu'on teste quelque chose? Voilà, c'est bon. C'est bon. C'est bon. اي سي بون. نشوف صحابك بالكشي شكون يحب يشوف حاجة. Ben, normalement, j'ai reçu les comptes rendus, mais أنا راني مازلت ما رجعتش على les emails نتاعكم, d'accord. Donc, إن شاء الله نرجع لكم d'ici la fin de la معناتها de la semaine prochaine. Bon, la note du TP qui me coûte le nage qui nous fait comment elle est, c'est la moyenne des notes des comptes rendus. Inch'Allah, il y aura un examen sur l'atelier C++, Inch'Allah, après les vacances. Hein. D'accord. مادام النوت هذيك باش تعطيها لنا معناتها كأنها نوت دي اس ولا لا؟ اللي عندكم en fait الماتيغ هذه ما فيهاش DS, فيها seulement TP, la note du TP et la note de l'examen. يعني نقصد على النوت دو تي بي باش تعطيها لنا ولا لا؟ Note de TP, c'est la moyenne des TP. Les comptes rendus اللي عملتوهم. تحب أنا نعطيه لك معناها قبل نفيشي لكم معناها لي نوت سي سا. اي هذيك هو نسأل فيك. اي طبعا نبعث لكم داكوغ. انا بعث لكم كي نجي باش نصب لي نوت نبعث لكم باغ ميل نعطي لنعيم ولا نحط لكم على التيمز لي نوت. باهي يعطيك الصحة ولا يعيشك. En fait, les corrections هذه donc je vais la mettre à Teams, d'accord. Voilà. Autre question? مادام بلاي جوست في ريسبونسابل غادي كي انتي دخلتوا تابلو Un vecteur d'employé. مادام وين ندخلوا كي اني معناتها منجمش نعملوا في وسط الميثود معناتها ونخرجوا له J'ai pas compris. مادام احنا الواحد دخلناه له الفيكتور معناتها منجمش نعمله له في وسط الميثود ونعمل له فيشار. معناها هوني انت معناها تحب في وسط الكونستركتور مش في البروغرام برينسيبال vous créez les subordonnées c'est ça. اي مادام معناتها كي باش نعملهم في المين معناتها كيما انت عملت نولي ندخلوا الفيكتور comme argument. Bien sûr, ouais. Donc j'ai créé j'ai créé plusieurs employés et où le responsable il va gérer seulement 2 employés par exemple, E1 et E2. Donc nous les subordonnés de R1. Je peux créer un autre responsable R2 اللي هو عنده un seul subordonné اللي هو E3 par exemple. D'accord. اي واضح ما فهمتش. C'est bon? D'accord, ok, donc parfait. Donc vous pouvez partir.
Je vais mettre tout de suite la correction, d'accord? Au revoir, madame. Au revoir. Au revoir.